ديشي ڇا ٿو ڪرين؟ سائين وڻ ٿو پوکيان، ڇو جو وڻ هڪ خدا جي نعمت آهي، وڏو ثواب جو ڪم آهي، جو هن وڻ هيٺان جيترا ماڻهو ويهندا آهن، جو مان مري به ويس ته جيستائين وڻ سائو هوندو ۽ جيستائين ماڻهو ويهندا اوستائين مون کي دعايون ڪندا سهڻا. سو وڻ پوکڻ ۽ رستن تي نلڪا هڻڻ وڏو ثواب جو ڪم ٿئي يار. ڇو جو ديسي پرديسي اچي اتئون پاڻي پيندو جا منهن ڌوئيندو جا ٿڌي ڇانء اتئون ويهي ٿڌڪار وٺندو ته اهي دعائون پيو وڻ کي به ڪندو ته اسان کي به ڪندو ڇو يار آخري ڀلائي جو ڪم اهو ئي اٿئي منهنجا ڀاء الله خير ڪندو هي وڻ آباد ٿي ويندو منهنجو هن هتان ماڻهو ويهندا مان مري به ويندو ته به وڻ به دعائون ڪندو مون کي ته اهي ماڻهو به دعائون ڪندا يا ڪم ته ڀلائي جو ئي کپي جو وقت آخري آ منهنجا ڀاء 2023 ٻڌائن پيا ته دنيا ئي ختم ٿيندي پر دنيا ختم نه ٿيندي اسان کي يقين آ مولا مهدي ايندو آجون ماجون ايندو اڃا وڏو جهان ٿيندو ائين نه ٿيندو پر 2023 جي تياريون ڪنجو منهنجا ڀاء پر پنهنجن بندن کي پڪو بند ڏياريو ڇڏيو منهنجا ڀاء پرچر پنڻ جي ائين نه ڪيو مصري ڪيو پنهنجا بند ٽائيٽ ڪيو ۽ گورنمينٽ سان ساٿ ڏيندا اچو سنڌ گورنمينٽ اسان جي طاقت اٿو ۽ اسان جي سنڌ گورنمينٽ اسان جو ساهه اٿو منهنجا ڀاء متان سڀاڻي اڄ ڏسو پيا ٿا ته اهي اسان کي پٺاڻ پنجابي ڪڍڻ جي لاء تيار آهن جو سڀاڻي به تان سنڌ گورنمينٽ پنهنجن هٿن مون سنڌي وڃائي ڇڏيندو ته پوء سڀاڻي تان پنهنجن ضلعن مان به سهڻا تياري ڪجو نڪرڻ جي مان تان کي ٻڌايان ٿو تنهن کان جيئي ڀتو ڪندا رهيو، ڇو جو ڀتو اسان ڄميا آهيون ته ڏسندا آيا آهيون، اڄ اسان اڇي ڏاڙهي سان چاهيون ته به جيئي ڀتو ڪندا ٿا اچون، ڇو جو ڀتا قوم اسان جي سنڌ جي قوم آهي ۽ اسان ڀتن جا ئي رهنداسين انشاء الله ۽ حياتي رهي ته اسان جيئي ڀتو کي ڏينهن قيامت تائين ڪونه ڇڏينداسين، ماڻهو چون ٿا ته ڀتا ڪونهن هاڻي زرداري آ. زرداري به سهڻا اسان جي سنڌ جي غيرت آهي ڇو جو زرداري اسان کي هر ڳالهه ۾ وڻندو آهي جتي ڪٿي اسان جي سنڌ جي غيرت ٽوپي پائي وڃي لهندو آهي اها اسان سنڌين جي عزت آهي سهڻا مهرباني لائيڪ ۽ فالوور ڪندا رهيو يوز ڪندا رهيو ناراض نه ٿجو منهنجا سهڻا پيپلز پارٽي اسان جي گورنمينٽ اٿو منهنجا ڀاء جيئي ڀٽو. باقي مهانگائي سهانگائي ڪم آهي، ملڪ اسان جو ٿورو پوئتي ويو آهي قرض جي ڪري، اهو ڏکيو سکيو وقت گذاري وڃو، قرض لهي ويو ته وري اسان خوشحال ٿي وينداسين، ملڪ اهو قرض لهي ته اسان آباد آهيون، انشاء الله سنڌ گورنمينٽ نوڪريون ڏنيون آهن، روڊ رستا ڏنا اٿس، اهڙا اهڙا خوبصورت باغ ٺهرائي ڏنا اٿس، پارڪ ڏنا اٿس، پي ٽي سي گرائونڊ ڏنا اٿس اسان کي، اڃا ٻيو ڇا کپي سهڻا، باقي قرض ملڪ جو آ، اهو آهستي آهستي الله ڪندو لهي ويندو، جتي ٻه مانيون کائيندا آهيو اتي کڻي هڪڙي کايو، خير آ بک انسان کي ماريندي ڪونه پر قرض ڏکيو ته اهو ماري ڇڏيندو، تنهن کان قرض ملڪ جو لهندو ته اسان خوشحال هون، جيئي ڀتو ڪندا رهو ڪندا رهو جيئي ڀتو. وڏي مهرباني.